نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. بابا مون کي لڳي ٿو ته هاڻي اسان هتان لڏي هلون. ڇو جو مشڪرن جي ڳوٺ ۾ اسان جو مستقبل اونداهو آهي. اونداهو آهي ته ان کي روشن ڪنداسين ڊيزل تي. بابا پمپ هتي مهيني ۾ اٺ ڏينهن بجلي آهي ته باقي جا 20 ڏينهن آهي ڪونه. ۽ ٻيو ته هي مشڪرا به هاڻي وتن پيا پاڻ ٺڳيون ڪندا. اسان ٺڳن سان ڪهڙيون ٺڳيون ڪنداسين؟ فڪر نه ڪر، ڪنهن سان ذڪر ئي نه ڪر. جتي لالچي هوندا نه، اتي لوڀي بک ڪونه مرندا. جيڪڏهن تون پاڻ کي آڙي ڪات ٿي سمجهين نه، ته هڻ سگهڙ جي گهر کي کاٽ. بابا پمپ، اسان لوڀي آهيون، چور ناهيون جو کاٽ هڻون. ڦري چري قادن سڀ کان وڌيڪ لالچي آهي. ان ڪري ان کي ڦرڻ به سولو آهي. ڏيونس ٿا نوڪريء جو ڏٽو، ڪڍونس ٿا گهر مان اٽو، ڊيزل تي. ۽ جيڪڏهن ڪاجل نوڪري جي لالچ ۾ نه اچي ته پوء؟ پير پٽ نه ڏيندو ته زال ته ڪونه کسندو نه ڊيزل تي. جيڪڏهن قادن نه ڦاٿو، مڙئي خير آهي، ڪو ٻيو ڪو ٻڪر ڦاسائينداسين ڊيزل تي. بابا نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان گهري. قادر ڏکيو آهي، گلو سولو آهي، ڇو نه مان گلوء جي ڳچيء ۾ رسو وجهان؟ نه نه، گلو نه، جي اسان سير آهيون ته هو سوا سير آهي، ٻيو ڪو ٻڪر تار ڊيزل تي. اهو ڌنو ڪيئن رهندو؟ ڌنو ڌوٻي؟ ها ڌنو ڌوٻي پئسي وارو به آهي ۽ ڪم عقل به آهي. اهو ته تنهنجي هڪڙي ششڪر تي شير ٻڌي نچندو. ته پوء ٺيڪ آهي. ڌنوء کي ٿا ڀولو ناچ نچايون. ياد آتي نه. تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي اعتبار ڪيم اعتبار ڪيم اعتبار ڪيم ڇو پيار ڪيم ڇو پيار ڪيم تنهنجي ڪوڙن ڪوڙن او گلو روئين ڇو ٿو؟ ڌنوء جي گڏي اٽ هنئين اٿي ڇا؟ چاچي، مامي، ماسي پري، منهنجي هيڏي ساري درد کي تون گڏهه جي اٽ سان نه ڀيٽ. وڏي افسوس سان ٿو چوڻو پوي ته تون منهنجي درد کي گڏهه جي اٽ سان ٿي ڀيٽين. منهنجي دل رانڀاٽ ڪري روئڻ ٿي چاهي. بس ڪر هاڻ بس ڪر بيسرا بيسرا توکي ته روئڻ به نٿو اچي. سر ڪيڏاري ۾ روء سر آسان ۾ روئندين ته ڊرامو بور ٿي ويندو. تو واري جيڪا ڌيء آ نه گلي، اها ته ٻاهران ڀريل ۽ اندران خالي کوکو آلا مون سان بيوفائي ڪري رهي آهي. هوء مان جهڙي خوبصورت شهزادي کي ڇڏي وڃي ڌنو ڌوٻيء سان پيار ڪري رهي آهي. الا مون سان ظلم ٿي ويو. منهنجي غيرت کي جهنجهوڙي ڇڏيو اٿئي. اهو شڪر ڪر جو مان غيرتي ناهيان. جي غيرت ۾ اچان نه ته پوء مان ٻنهي کي ڪارو ڪاري ڪري ماريان ۽ پوء خبر اٿئي هن مهل تائين مان جيل ۾ چڪي پيسيندو هجان. تون ڪوڙو آهين، منهنجي ڌيء تي الزام نه هڻ. نه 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 چاچي گلو ڪوڙو ناهي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.